مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، انچوش کہ ما بی ایس او ہسٹری ءِ سرا یک ڈاکومنٹری جوڑ کرتگ کہ آئی اولی بہر شنگ بوتہ، شما چارتہ، اور دومی بہر انگت پش کپتہ کہ دومی بہر ءِ سرا بازیں کار لوٹی کہ مئے ہما اسکرپٹ ءِ جند مکمل نہ ایں۔ بلے پمیشکا ما پدا ہما 80 ءِ دہک ءِ زمانگ ءَ اور دگہ لہتے سنگتاں آرگ لوٹاں کہ شاید مئے چیزے اشکنگ لوٹاں، ہمیشی سبب ءَ چی وتی ہما بی ایس او ءِ تاریخ ءَ یک بی ایس او ہسٹری ءَ مکمل کناں۔ انچوش کہ ما شما دراہ زاناں کہ 84 ءَ بی ایس او ءِ انضمام بو، بی ایس او یک طاقتے جوڑ بو، پدا دیر نہ گوست کہ 87 ءَ بی ایس او پرشت ءُ پروش ءِ آماچ بو۔ ءُ ہمے انچیں پرشت ءُ پروشے ءَ کہ روچے مرچی ءَ تک بلوچ تحریک یا کہ بلوچ ءِ ہما سیاسی ورکر یکجا نہ بوتاں۔ اے پرشت ءُ پروش ءِ سبب چی اتاں؟ آیا ہما امبریلا آرگنائزیشن ءَ یا بی ایس او ءِ تہ ءُ توکی تضاد اتاں؟ آیا ڈسپلن ات؟ آیا حکمت عملی ات؟ آیا نظریہ ءَ؟ ہمے چیزانی سرا مرچی ما آورتہ واجہ وحید بلوچ ءَ را کہ واجہ وحید بلوچ ہما زمانگاں سیکرٹری جنرل بوتگ ات، ایشی ءَ چہ بعد بی ایس او چیئرمین بوت، تانکہ بی این ایم اور بی این وائی ایم جوڑ بوتاں۔ وحید بلوچ ہمے مرچیگیں مئے درہائیں جست بی ایس او ءِ ہما پرشت ءُ پروش ءِ سرا باں۔ وحید بلوچ مرچیگیں مئے ہما جستانی پسو ءَ چہ حد تک دنت اور مارا ہما جستانی جواب یا کہ پسو چہ حد ءَ رسنت کہ ما وتی اسکرپٹ ءَ سیدھا کرت بکنیں۔ گڑا ما سجہیں حوالہ بی ایس او آئی جستان آئی دیما یک یک ءَ ایر کرتگاں۔ گڑا بیا دلگوش کناں واجہ وحید بلوچ ءِ پسواں کہ 1987 ءَ بی ایس او ءِ پروشگ، ایشی ءَ چہ پد بی این ایم ءِ پروشگ۔ گڑا ہمے درائیں ہسٹری کہ بوتہ بی ایس او ءِ، ما یک یک سوالاں واجہ ءِ دیما ایر کناں۔ گڑا بیا پسواں گوش داراں گوں واجہ وحید بلوچ ءَ۔ دروت ءُ درہبات چیئرمین صاحب، ترا گدان ٹی وی ءَ وش آتک کناں۔ اصل ءَ مرچی مئے یک باز اہمیں دیوانے کہ مرچی من تو کنگ ءَ ایں کہ مئے بازیں مردم مارا، چونکہ ما بی ایس او ہسٹری حوالے ءَ ما کاراں کنگ ءَ آں، گڑا مئے دومی بہر پش کپتہ اور دومی بہر ءِ تہا کہ 80 ءِ دور ءَ ہرچی کس کہ جیڑہ ءُ جنجال بوتگاں یا کہ بی ایس او ءِ کرد بوتگاں، ایشانی سرا ما شری ءِ سرا، مطلب، مارا مواد دست کپگ ءَ نہ یا کہ ہما ہسٹری ہم راست نبشتہ کرت نہ کنگ ءَ آں۔ پمیشکہ من ترا جنجال کرتہ آرتہ۔ مرچی درہائیں گپ بی ایس او ءِ 80 ءِ دور ءِ دہک ءَ اور تئی زمانگ ءَ اگاں چہ بنت ایں۔ بلے چشے چہ پیش تو مارا یک چیزے انگتاں بگوش کہ شا بی ایس او ءِ چیئرمینی ءَ چہ ابید تو بی ایس او ءِ کجام کجام عہدہانی سر بوتگ ئے؟ اگاں ترا سال ءُ ماہ یاد اَں، من ءَ بگوش اش گوں تاکہ ریکارڈ ایر بباں۔ منتوار شمس، تو مارا کستے لوٹائینے، مارا گوش دار۔ بی ایس او ءِ تاریخ تو مزنیں اہم ترین تاریخ بلوچ تحریک ءِ تہا، بلوچ سیاست ءِ تہا، بلوچ طالب علمانی کہ است ردوم ءِ تہا، آئی سرا گپ جنگ، اے منی رائے یا ہر چیزے کہ منی چمانی دیما گوستہ یا ہر چیزے سرا کہ است منی رفاقت بوتہ یا کسے گوں نشتگاں، گپ جتگاں، بلکہ ایشی ءَ چہ مردم کہ است مختلف رائے داشت کت کناں و یا کہ است آیانی کہ است ایکسپیرینس و تجربہ کہ است مئے ءَ چہ جتاتر بوت کناں۔ بی ایس او ءِ تہا کہ است یونٹ سیکرٹری بوتگاں سائنس کالج ءَ، پدا کہ است ما یونٹ سیکرٹری بوتگاں بلوچستان یونیورسٹی ءَ، پدا کہ است ما کوئٹہ زون ءِ صدر بوتگاں، پدا کہ است ما بی ایس او ءِ کہ است سینٹرل کمیٹی ءَ بوتگاں۔ و آئی رندا کہ انضمام کہ بوت بی ایس او، بی ایس او عوامی ءِ تہا، آئی تہا ہم کہ است ما شروع ءَ سینٹرل کمیٹی ءَ بوتگاں۔ پدا کہ است ما سیکرٹری جنرل بوتاں۔ و آئی رندا کہ است پدا 88 ءَ کہ است، 86 ءَ ما یاسین چیئرمین ات، من جنرل سیکرٹری اتوں، پدا 88 ءَ کہ است من چیئرمین بوتوں، غلام احمد شہید کہ است آ جنرل سیکرٹری ات من۔ جی، منتوار آں۔ چوناہا نوں من کایاں ہمے 80 ءَ تئی دوران ءَ کہ شما سیکرٹری جنرل بوتگ ات اور ڈاکٹر یاسین چیئرمین بوتگ۔ 84 ءَ، ایشی ءَ چہ کمو پیش کہ 84 ءَ دوئیں بی ایس او آنی کہ انضمام بو، بی ایس او یک مزنیں طاقتے، مطلب، جوڑ بو۔ بلے پدا دو سے سال نہ گوست کہ بی ایس او پرشت۔ نوں جست اش انت کہ اے پرشگ ءِ سبب چی اتاں؟ بچار، تنظیم کہ پرشاں مختلف اسباب ہیں، یا تو آ نظریاتی طور ءَ کہ است، یعنی اختلاف بہ بی یا نظریاتی طور ءَ کہ است، آیانی تہا کہ استے اختلاف ودی بہ بی یا کہ استے حکمت عملی ءِ سرا کہ استے بوت کنت۔ آ کہ استے بپروشاں کہ کار و طریقہ کار کہ استے تنظیم چہ ڈولا بہ بی و چہ وڑا بہ بی۔ ایشی سبب ایش ات کہ بی ایس او ہما کہ مئے یک امبریلا آرگنائزیشن است ات یا کہ استے تو گوشت کنئے کہ ہما سنگت کہ بی ایس او ءَ چہ فارغ بوتگاں، اے دورا کہ استے، آ کہ استے یک ایشی ءَ چہ پیش آیانی کہ استے یک تنظیمی شکلے ات کہ آ انڈر گراؤنڈ ات یا کہ استے ہمے ڈول کہ استے سیاست کنگ ءَ اتاں۔ انضمام ءِ رندا کہ استے پدا ہمے فیصلہ بو، بلکہ ایشی ءَ چہ پیش ہم بی ایس او ءِ حوالہ فیصلہ است ات کہ ڈاکٹر حئی و چیزے سنگت کہ استے پاکستان نیشنل پارٹی ءَ رواں و چاراں کہ اودا کہ استے آ ایڈجسٹ بیاں یا نہ بیاں۔ کہ عوامی سطح ءَ کہ استے مارا انچو آرگنائزیشن لوٹی کہ فارغ سنگتانی ایشانی کہ استے پاکستان نیشنل پارٹی ءَ شد رندا بعد رہیاں۔ ہاں؟ پاکستان نیشنل پارٹی ءَ کہ اے رہنت سنگت فرض کن رازق بگٹی کہ جالب بوتگ۔ نہ، نہ، آ تو جالب ہے کہ من ڈاکٹر حئی ءَ چہ حوالہ گپ جنگا۔ جی، جی۔ کہ ڈاکٹر حئی کہ استے آ وقت ءَ بوتگ، ڈاکٹر حئی تننگی کہ استے ہما بی ایس او ءِ ہما کونیں سنگتانی کہ ہر چیزے کہ یک گلے است ات، آئی تہا کہ استے عام شریک ات و آئی ہما گل ءِ فیصلہ ءِ مطابق آ کہ استے آ پی این پی ءَ شتگ ات۔ آ رازق و جالب تو اچھا، ڈاکٹر عبدالحئی ہوں شتا گوں پی این پی ءَ یک برے۔ پی این پی ءَ ڈاکٹر حئی کہ استے بوتہ۔ تو اودا کہ استے چونکہ یک وجہ اش ات کہ میر غوث بخش بزنجو بی ایس او آئی گوں کہ استے آ ڈولا نزدیک نیست ات۔ ایون دو ڈاکٹر حئی کہ استے سنگتانی حوالہ اودا شریک ات، لیکن آ چونکہ پی این پی سرا کہ استے پاکستانی لیفٹ قبضہ ات، میر صاحب کہ استے، اور چیزے کہ استے مئے بلوچ ہم کہ استے ہما درمیانی کہ استے سطح کہ لیڈرشپ کہ است ات میر صاحب رندا، آ ہم کہ استے نہ لوٹتگ ات کہ ڈاکٹر حئی یا کہ استے ہمے بی ایس او سنگتانی کہ استے ہمے وڑے چیزے بہ بی۔ آیانا خوف ات کہ اگہ اے مردم آتکن تو آ پی این پی یا چی کہ استے آیانی کہ استے شاید ہما اہمیت پش مہ بی کپی یا کہ لیڈرشپ ءِ تہا یعنی کہ استے یک رولے استے یا کہ استے میر صاحب ءِ سرا وڑے نہ وڑے یا آئی پالیسی ءِ سرا کہ آ اثر انداز بیاں، شاید آ مہ باں۔ تو وقتے کہ منی خیال ءَ کہ استے 86 ات یا 87 ات، 87، ہاں۔ کہ پی این پی ءِ کہ استے صوبائی الیکشن بوتاں۔ تو آئی تہا کہ استے ڈاکٹر عبدالحکیم لہڑی و ڈاکٹر عبدالحئی کہ استے آئی واسطہ کہ استے اوشتاتگ ات۔ تو دراں پی این پی کہ استے ڈاکٹر حئی ءِ خلاف ءَ کہ استے اوشتات۔ یعنی انچو چے کنگ بو کہ ہما جد مادر مردم۔ اے کہ تو آئی تجربہ رندا کہ استے گڑا اے درائیں سنگت ہمیں کہ ڈن آہت بی ایس او کہ استے تنظیم ءَ چہ دراتکگاں و ہما دومی تنظیم ءِ حصہ اتاں۔ گڑا اے نتیجہ سر بوتاں کہ مارا کہ استے نوں وتی کہ استے یک تنظیم کہ استے جوڑ کنگ لوٹی کہ ما، مئے کہ ہمے مردم ہاں ہما تنظیمی شکل ءَ برز سطح ءَ کہ استے آیانا کہ استے دارگ بہ بیت۔ تو ہمائی نتیجہ ءَ کہ استے گڑا بی این ایم، بی این وائی ایم کہ استے جوڑ بو، ہما پی این پی تجربہ کہ فیل بو، آئی نتیجہ پدا بی این وائی ایم جوڑ بو۔ نو بی این وائی ایم کہ جوڑ بو۔ ایشی چہ ابید انگت ما کمو تچک ءَ ترا یک دگہ چیزے گوشیں، چونکہ ظاہری صورت ہمے 84 کہ پرشت پروش ما گندے گپا آں، گڑا ہمے زمانگاں کہ تقریباً پرشت پروش کہ استے 87 ءَ بو، بی ایس او 87 ءَ گوشگا آں۔ مطلب پدا ہمے 86 ءَ کہ استے یاسین چیئرمین ات، من جنرل سیکرٹری اتاں۔ مطلب ما آئی ءَ چہ پیش، ما آئی ءَ چہ پیش گپ جنگا آں۔ جی، جی۔ ما آئی انگت کایاں پدا رندتر تر جست کناں کہ بلے ہمے دوران ءَ ظاہری صورت ءَ ہمے گندگ بو کہ مارچ 1987 ءَ بحیثیت تو سیکرٹری جنرل تے، ڈاکٹر یاسین چیئرمین ءَ، گڑا شما یک پریس کانفرنس کرتگ ءَ کہ آ پریس کانفرنس ءَ شما سردار عطا اللہ، نواب خیر بخش مری ءَ را اور ایندگہ وطن دوست اور دیمروی دوست قوتاں چار نقطہ ءِ سرا دعوت داتگ ات کہ قومی حق خود ارادیت، جاگیردار دشمنی، سامراج دشمنی اور سوشل اکانومی ءِ اتحاد ءِ حوالہ ءَ دعوت داتگ ات کہ شما ہمے پریس کانفرنس ءَ گوشگ ءَ ات کہ اگاں اے مردم یکجاہ بہ باں، گڑا بی ایس او یک منظمیں شکلے ءَ وتی طاقت ءَ برجاہ داریت و قومی تحریک ءِ حمایت ءَ کنت، یک خود مختاریں حیثیت ءِ رنگ ءَ۔ بلوچ، پدا نوں جست اش کہ ہمے پریس کانفرنس ءِ تحریک کہ شما ہمے پریس کانفرنس کہ کرتگ ءَ، پدا ایشی ڈاکٹر کہور خان کہ وائس چیئرمین پدا بوتگ ءَ، آئی مخالفت کرت اور پدا اے ہمے اوپن سرفیس آت، شمئے خلاف ءَ اوشتات۔ آیا اے پریس کانفرنس کہ شما کرتگ ءَ، اے سینٹرل کمیٹی ءِ اور بی ایس او ءِ جند ءِ تہ و توکی یک فیصلہ یا؟ اگاں تہ و توکی فیصلہ یا، گڑا ڈاکٹر کہور خان مخالفت پرچہ کو؟ بچار، ما پدا کستے کایاں، ہما مئے کستے ہما سنگت ڈن ءَ اتاں کہ رازق ات، جالب ات، یا ایوب جتک ات مرحوم، یا کستے دگہ چیزے مردم اتاں، اسلم جان گچکی مرحوم، چیزے مردم کہ مئے سنگت اتاں، ہما کہ سینئر، سینئر سینئر سنگت گوشتگ اتنت کہ سینئر سنگت ہو۔ ہاں، ہمے سنگت کہ یعنی کہ ہما امبریلا آرگنائزیشن ات یا کہ استے، اے مردم کہ استے، آئی پولٹ بیورو ممبر اتاں۔ تو اودا کہ استے فیصلہ بو، چیزے کہ استے ہمے سنگت کہ افغانستان ءَ بوتگاں یا کہ استے سوویت یونین ءَ بوتگاں، فیصلہ بو، چیزے کہ استے ہمایانی نیمگ ءَ کمے انچو کمزوری بو تنظیمی لحاظ ءَ یا کمے کہ استے انچو فیصلہ آنی خلاف ورزی بو۔ تو آیانا گوشگ بو، پرچے کہ آ ہما تنظیم کہ استے ہمودا ڈنا کہ استے نمائندگی کنگ ءَ اتاں۔ تو آ تنظیم کہ استے فیصلہ کو کہ بھائی نوں کہ استے شما اودا چہ کہ استے بیائے، نوں تنظیم کہ استے دگہ مردم کہ استے انٹرنیشنل سطح رابطہ واسطہ یا نمائندگی واسطہ کہ استے دیم دیا۔ نوں من آ کہ استے تفصیل تا نہ رواں کہ چے کمزوری اتا، چے غلطی اتا، تو آئی نتیجہ کہ استے ہمے مئے دو سنگت تا، جالب و رازق کہ استے آ انکاری بوت۔ نوں آیانی انکار کہ استے، چونکہ آ یک تنظیم فیصلہ ات، یا مئے بی ایس او قوت ءَ چہ یا طاقت ءَ چہ کہ استے ڈن آیت، بلے ایش ات کہ مئے کہ استے ہما ایفیلیشن کہ استے ایز اے آرگنائزیشن، یک وڑے آیانی گوں تعلق و رشتہ است ات۔ تو آئی نتیجہ کہ استے گڑا آیانی کہ اثر کہ استے، چونکہ کہور ہمایانی اثر ءَ شت، نوں آئی وجہ کہ استے آ گڑا چیزے بہانہ جوڑ کتا، ہما پجار ءِ تہا کہ استے نوشتہ ات، صوبائی خود مختاری انت۔ ہما حق خود ارادیت ءِ بجائے خود مختاری ءَ را کہ استے بنیادی بیس کہ استے ہما جوڑ کتا کہ یاسین و وحید کہ استے بلوچ حق خود ارادیت ءَ را کہ استے یلہ کتگاں اور خود مختاری ءِ سرا کہ استے پالیسی ءَ کہ استے آئیڈیالوجیکلی آ کہ استے آئی ءَ را کہ استے بیان کتگ کہ آئیڈیالوجیکلی کہ استے بٹرے کتگاں یا کہ استے بی ایس او کہ استے حق خود ارادیت ءَ را کہ استے یلہ داتگاں۔ نوں بی ایس او ءِ پرشگ ءِ بیس اے چونکہ سرفیس ءَ و چوشیں چیزے گندگ بوگ ءَ نہ ات، نوں بی ایس او ءِ پرشگ یا بی ایس او ءِ جتا بوگ ءِ بنیادی سبب کہ استے ہما خود مختاری و حق خود ارادیت جوڑ بو، ہمائی ءَ را کہ استے پروپگیٹ کنگ بو، آئی رند ءَ را کہ استے گڑا ہمے ڈولا ایشی ءَ را کہ استے سنگتانی یا نوجوانانی یا بی ایس او ءِ کستے ورکرانی دیما کستے برگ بو کہ اے مردم کستے حق خود ارادیت ءَ یلہ داتگ ءَ، ما حق خود ارادیت ءِ گوں ہوارا اور مئے گوں کستے جالب و رازق کستے آ شریک ءَ اور آ کستے در ملک ءَ نشتگاں اور آ کستے ہما حق خود ارادیت ءِ جہد ءَ را کستے دیما برگ ءَ۔ تو بنیادی کستے ایشی تہا کستے چوشے نیست ات کہ ما ہر چیزے کہ گپے جتہ، پرچے کہ اے گپ ٹوٹلی کستے بی ایس او ءِ حوالہ و بی ایس او ءِ درائیں کستے ہما فارغ سنگت بشمول جالب و رازق درانی فیصلہ ات کہ ما کستے بلوچ تحریک ءَ را کستے آرگنائز کناں ہما قوتانی گوں کہ آ بی ایل او ءَ، آ وقت ءَ سردار صاحب ءِ بی ایل او ات، بلوچ لبریشن آرگنائزیشن ات، و نواب صاحب ءِ کستے بی پی ایل ایف ات، بلوچ پیپلز لبریشن فرنٹ ات، اور ہمے ڈولا کستے بی ایس او ءِ سنگتانی تنظیم است ات، تو ایشانی کستے ہواری ءَ کراں تاکہ چونکہ ما متاثر اتاں فلسطین ءَ، تاکہ ہما وڑے انچو آرگنائزیشن ءَ ما جوڑ بکناں کہ یک وسیع فرنٹ بہ بی، آئی تہا کستے اے کہ ہمے مئے روایتی تحریک ءِ کستے شریداراں اور بی ایس او، بی ایس او ءِ کستے نوکیں نسل کستے اے درانی کستے ہمراہداری بہ بیت۔ اے تو مشترکہ فیصلہ است ات۔ تو ہر چیزے کہ ما پریس کانفرنس، منا تو یاد نہ کہ کجام تاریخ ءَ پریس کانفرنس بو یا کستے چے گوشگ بو، بلے اگہ اے بنیاد ءِ سرا است ات تو اے درا کستے تنظیم ءِ فیصلہ ات، بی ایس او ءِ فیصلہ ات، اے نیست ات کہ یکا کستے منی فیصلہ ات یا یاسین ءِ فیصلہ ات یا کستے ما کستے کسے ءَ را بائی پاس کتگ۔ پرچے آ ہمے دوران ءَ فرض کن من ترا کم کناں کہ انچو کہ تو گوشگ ئے کہ امبریلا آرگنائزیشن ءَ، من بھی بازیں انٹرویو گپتہ بی ایس او سیشن ءِ حوالہ سے چہ ڈاکٹر عبدالمالک ءَ، یک دگہ وسی کوہنیں سنگت کہ بوتگ ہر چیز استاں۔ آیاں ہمے گپ جتا کہ مسئلہ بی ایس او ءِ جند ءِ تہ و توکی نہ بوتگاں پرشگ ءِ سبب۔ ہمچو کہ تو گوشگ ئے کہ پریس کانفرنس ہم بہانہ بوتا اور آ ٹائم با ایش بازیں پدا ایش اعتراضات آرتاں کہ ہمے قومی صوبہ خود مختاری حق خود ارادیت ءِ حوالے چہ ایش سر انگت ما پدا گپ کناں۔ بلے مئی 1986 ءَ کہ کانسٹیٹیوشن کہ بو، ایشی ءَ چہ بعد سریاب ءَ تئی لوگ ءَ امبریلا آرگنائزیشن ءِ یک میٹنگے جوڑ کنگ بوت کہ اودا سیکرٹری شپ ءِ عہدہانی سرا الیکشن بوتاں۔ گڑا رازق بگٹی ءَ را ایوب جتک ءَ، مطلب ایوب جتک کامیاب بو اور رازق بگٹی دور کپت، مطلب الیکشن ءَ چہ، مطلب آیاں ہمے سرپد بوتا کہ مئے سرا اعتماد کنگ ءَ نہ ایں قوم، ایش، آیاں ہمے وڑیں مخالفت شروع کو۔ نوں منی جست اش انت کہ ہما امبریلا آرگنائزیشن کہ ہست ات کہ آئی تہا ہما بحران کہ پیدا بوتگ اتاں، یا کہ مسئلہ جند آیانی چی ات؟ آیا جمہوری رہبندانی حکمت عملی منگ و نہ منگ ءَ، یا کہ عہدہانی سرا یا کہ ذاتی پسند و ناپسند ءِ حوالہ ءَ؟ اچھا، گپ ایش انت کہ اولی و گپ ایش انت کہ تو گوشگ ءَ ات کہ بی ایس او ءِ توک ءَ اختلاف نیست۔ بچار بی ایس او انچو کہ انو مرچی کہ است بلوچ سیاست ءِ تہا انوالو ہے اور بی ایس او ءِ انو ءِ کہ ہما تنظیم است، ہر یک کہ است بلوچ سیاست ءِ حوالہ ءَ کہ است یا لیڈرشپ کسانے کسانے است، آ کہ است وتی راہ ءَ را تعین کتگاں یا کسے گوں کہ است ہمراہداری کنگا ہم۔ تو آ وختا ہم کہ است بی ایس او چو بلوچستان ءِ تہا خلا ءِ تہا و نیست ات۔ بی ایس او اسٹوڈنٹ آرگنائزیشن است ات، بی ایس او کہ است بلوچستان ءِ تہا رول است ات اور آئی رول کہ است مخلوق ءِ گوں ہمراہداری ءَ اور مخلوق ءِ علاوہ تنظیم پیش ءَ نیشنل عوامی پارٹی ءِ گوں ہمراہ ات، آئی رول است ات۔ آئی رندا کہ است پدا چوشیں تنظیم پشت نہ کپت کہ آئی گوں کہ است بی ایس او ہمراہداری کت بکت۔ تو آئی نتیجہ کہ است پدا ہمے کونیں سنگت کہ ہوار بوت، پیشا کہ استے ہما لوز کہ استے کنکشن است ات یا کہ استے تعلق است، پدا کہ استے آ تنظیمی شکل اختیار کو، آئی گوں کہ استے وتی کہ استے تعلق و رشتہ داشت۔ تو اے گپ تو المی ایں کہ ہر چیزے کہ مئے مشترکہ مفادات است اتاں یا کہ استے مشترکہ اہداف است اتاں اور مئے کہ استے مشترکہ تعلق است اتاں، آئی ءَ چہ کہ استے بی ایس او بے اثر بوت نہ کو، یا کہ استے آ کہ استے بی ایس او سرا ہم اثر انداز بوت کو۔ چاہے ما مردم کہ استے من، یاسین یا کہور یا غلام محمد یا اے درا آ دوران ءَ کہ استے ہوار بوتگاں، ما درا سنگت، تو ہر یکے سرا کہ استے بلوچ سیاست ءِ اثر بوتہ اور پدا کہ استے ہر چیزے کہ مشترکہ اہدافانی حوالہ ءَ مئے پارٹی گوشئے، تنظیم گوشئے، آئی پالیسی آنی گوں اتفاق و اختلاف سرا ہم کہ استے مئے سرا چے بوتہ۔ تو اے گپ تو درست ہے کہ ایوب جتک کہ استے سیکرٹری بو یا رازق ءَ گوشگ بو کہ بھائی تو بیا، من انچو گوشت، من تو نام ءَ نہ گپت، تو نام ءَ نہ گپت ہے۔ اے منی لوگ ءِ تہا میٹنگ نہ ات، دگہ جاگہ ءَ بوتگ ات۔ آ زمانگ ءَ من کہ استے بی ایس او ءِ تہا اتوں۔ تو آئی نتیجہ ءَ کہ استے من ترا گوشتوں نا کہ ہمائی نتیجہ ءَ کہ استے بجائے یک ڈیموکریٹک فیصلہ کہ آ تنظیم پولٹ بیورو کہ استے آ فیصلہ ءَ کت، آ خود مختار ات، آ وقت ءَ آئی ءَ را اختیار ات کہ آ اے ڈول وڑ کہ استے فیصلہ بکنت۔ تو اے ہما ہر دو سنگت کہ ڈن آیتا، آ کہ استے انکار کتہ، انکار گوں گوں کہ استے پدا آ کہ استے چونکہ آیانا کہ استے طاقت و قوت کہ استے بی ایس او دئیگ ءَ ات، مطلب تحریک ءَ را، تو آئی نتیجہ آیانی کہ استے اولی ہدف ہمیش ات کہ بی ایس او ءِ تہا چہ ڈولا کہ استے انفلوئنس کنگ بہ بی اور بی ایس او را کہ استے چہ ڈولا کہ استے آئی ءَ چہ کہ استے وتی واسطہ کہ استے قوت کہ استے کشگ بہ بی۔ تو آئی نتیجہ ہمے ڈولا کہ ہما برزی سطح یا کہ استے ہما جعلی تنظیم، جہل تنظیم ءِ تہا کہ استے اختلاف بو کہ اکثریت یک نیمگا ات تو دو مردم کہ استے دومی نیمگا شتہ۔ ہمے ڈولا بی ایس او ءِ سینٹرل کمیٹی ءَ کہ استے کہور خان واحد مردمے ات۔ منی خیال آئی گوں کہ استے دگہ مردم کہ استے ہما کریم کوہی ات، مرحوم، ہمے یک دو مردم اتاں کہ آ کہ استے آئی گوں کہ شتہ یا حمید ات، مئے حمید کہ استے، جج حمید، ہمے چیزے مردم اتاں، لیکن اکثریت تو بی ایس او یک، تو گپ ایش ات کہ ما ڈیموکریٹک ویلیوزانی گپ جناں یا کہ استے ما ڈیموکریٹ وتارا گوشاں یا کہ استے فیئرنس گپ جناں، تو منی خیال اودا کہ استے چیز کہ استے ہما نہ، چونکہ ما کہ استے، بلے۔ مئے کہ استے انچو کہ سیاست برز لیول ءَ کہ کونا نیپ ءِ حوالہ و لیڈرشپ ءِ حوالہ ءَ ہما چیز جراثیم مئے تہا ہم آتکگ اتاں کہ ہاں، ما اگہ نیا تو گڑا کس کہ استے دومی کہ استے آیا ہمے گپ ما کنگ لوٹگ۔ چہ بازیں مردمانی گوشگ کہ بی ایس اے مسئلہ جیڑہ بی ایس او ءِ سنگتانی نہ بوتہ، بلکیں بی ایس او ءِ کوپگانی سر توپک ایر کنگ ءُ بی ایس او ءِ کار بندگ بوتہ۔ پرچہ برزی سطح ءَ ہمے کہ شما گوشگ ءَ کہ امبریلا آرگنائزیشن، گڑا آیا ہمے گپ ءَ کم پدا من کلیئر جست کنگ لوٹاں کہ پرچہ ایشرا تو ہم گوشگ ءَ کہ اود برد ءَ پرشت پروش بوتہ، ایشانی یک انفلوئنس بوتہ بی ایس او ءِ سرا، گڑا ہما انفلوئنس ءِ سبب ءَ چہ کسے آیانی حمایتی بوتہ، رازقی، کسے ایوب جتکی حمایتی بوتہ، گڑا ہمے درمیان ءَ آیا ہما امبریلا آرگنائزیشن ءِ مسئلہ ہمے یکیں الیکشن ءَ یا کہ دگہ چوشیں نظریاتی است کہ آئی سر ءَ اختلافات است؟ نہ، منی خیال نہ تو نظریاتی است ات، نہ کہ است حکمت عملی ءِ حوالہ است ات۔ بنیادی مسئلہ ہمیش ات کہ پسند و ناپسند سنگت کہ است، ہما کہ ذمہ داری دیگ بوتگ ات، یا نہ آیاں چہ کہ است ہما ذمہ داری واپس کہ گرگ و دگہ سنگت دیم دئیگ ءِ فیصلہ بو، آ کہ استے آئی ءَ چہ انکاری بوتن۔ نو آئی نتیجہ ءَ کہ استے پدا ہمے گپ کہ استے ہمایانی نیمگ ءَ کہ شروع بو نا، من انچو کہ پیشا گوشت کہ خود مختاری و خود ارادیت بیس ہمے ایشاں پدا بیس جوڑ کرتن نا، پدا ایشی چی ہمے دوران پدا ایشاں یک پمفلیٹے ہوں شائع کو، یک پمفلیٹے ہوں شائع کرتگا کہ نظریاتی ساتھیو ءِ نام ءَ، تو ایشرا ونتگا، ترا یاد ہے اگاں نی؟ منا یاد نہ ہے، منا یاد نہ ہے۔ کہ آیاں اے پمفلٹ تہا ہمے نبشتہ کرتگ کہ بی ایس او ءَ را چہ شمئے ہبرے داتگ کہ بی ایس او ءَ را تئی یا کہ ڈاکٹر یاسینی یا کہ ہرچ کس کس شمئے سنگت ہستاں، چہ ایشاں چہ برکینے اور قومی جہد ءَ زندگ بدارے۔ مطلب، آ ہمے ریزن جوڑ کرتگ اتاں، پدا پبلک کرتاں ہمے اختلافاتاں۔ مسئلہ منی گوشگ ایش انت کہ نہ کہ ہمے شمئے پریس کانفرنس یک بہانہ یا اور باقی اے دگہ چیز کہ بوتگ اتاں، درا بہانہ بوتگ اتاں۔ اور پدا ایشاں ہمے وڑیں چیزاں زرتاں تو پبلک ءَ آرتاں تاکہ یونٹ ءَ چہ بگر تاکہ مرکز ءَ ایشاں شمئے خلاف ءَ یک جہدے بندات کو، یہ بزاں گوشے کہ بغاوتی کو بی ایس او ءَ تا ہمے سبب بوتگ اتاں۔ اے بابت ءَ کمو گپ کن۔ نہ، اے تو ما ترا گوشتو نا کہ مطلب ایش انت کہ بچار مستریں قوت یا آرگنائزیشن کہ سرفیس ءَ بوتا و آ بی ایس او بوتا۔ آ اگہ سنگت کہ فارغ بوتگاں، جالب بوتا، رازق بوتا، عجیب جتک بوتا، یا کہ استے دگہ سنگت بوتگاں، ڈاکٹر حئی صاحب بوتا، یا کہ استے تو اے درا کہ استے ہرچی کہ آیانی قوت است ات، طاقت است ات، آ کہ استے آ ڈرائیو کتگاں، وت ہم ہمے تنظیم ءَ چہ فارغ بوتگاں، آ قوت و طاقت کہ استے، آ ہمیدا چہ کہ استے گپتگاں۔ تو ہمے خاطرا بی ایس او کہ استے آ اختلاف اولی کہ استے نشانہ کہ استے آ بی ایس او ءِ سرا بو۔ نو آ بی ایس، پدا کہ استے کہور خان یا کہ استے دگہ سنگت کہ استے بجائے کہ استے انچو کہ برزا ہما جہلی تنظیم ءَ ہم اکثریت فیصلہ ات، انچو کہ برزا ہم کہ استے اکثریت فیصلہ ات، تو ہر دو جاگہ را کہ استے، ہما اکثریتی فیصلہ را کہ استے قبول کنگ نہ بو، یا کہ استے آئی ءَ را کہ استے تنظیم ءِ تہا اختلاف رائے دارگ و تنظیم ءِ تہا کہ استے وتی طاقت ءَ را کہ استے ودینگ و آئی تہا کہ استے تبدیلی آرگ ءِ بجائے کہ استے جتا بوگ ءَ را کہ استے، مطلب، چیئرمین صاحب، ہمے زمانگ ءَ پدا یک اعتراضے و آیانی ایشا، لہتے چیزاں من چو ہما چوشیں مائیکرو لیول ءَ جست کناں کہ ہما چیزاں جند ءَ ما وتی اسکرپٹ ءَ صحیح نبشتہ کرت بکناں، ہما چیزاں جند ءَ ما بیایاں صحیح۔ 1986 ءِ کونسل سیشن ءَ پد ڈاکٹر کہور خان ءِ بازیں سوال و اعتراض اتاں، چونکہ اش کہ ساری اے گپ ءَ تو وت گوشت کہ صوبائی خود مختاری و کہ حق خود ارادیت۔ ایشی ءَ چہ ابید دگہ یک اعتراضے ہمیش ات کہ شمئے ہمے کونسل سیشن ءَ کہ پچیں دیوان ءَ ڈاکٹر عبدالحئی و آغا عبدالکریم خان ءَ لوٹارینتگ ءَ۔ حالانکہ ماضی ءَ اے وڑیں قصہ باز بوتہ، 1970 ءِ کونسل سیشن ءَ بچار میر صاحب مہمان خاص بوتہ، پدا 1972 ءِ سیشن ءَ بچاراں سردار عطا اللہ مینگل کہ چیف منسٹر بوتہ، آ ہم بی ایس او ءِ کونسل سیشن ءِ مہمان خاص بوتہ۔ ہمے پیما بی ایس او عوامی ءِ 78 ءِ کونسل سیشن ءَ شیر محمد مری ہم مہمان خاص بوتہ، عہدیداران ءَ سوگند داتگ ات زانتے۔ نوں سوال ایش انت کہ ہمے 1900، اے دگہ یک پدا کہ اے ہمے 1986 ءِ کونسل سیشن ءَ کہ بند اجلاسانی تہ شما فیصلہ کرتہ کہ پچیں دیوان ءَ پلانی را کہ فرض کن، ہمے مردمان، مطلب ڈاکٹر عبدالحئی و آغا عبدالکریم خان و ڈاکٹر حئی و آغا عبدالکریم خان، آغا عبدالکریم خان نشت نہ کو، پیر مردے ات، آ کہ استے شت بغیر تقریر ات۔ بلے نوں جست اش انت کہ آیا ہمے بند اجلاسانی تہا شما فیصلہ، اے و ظاہر بی ایس او فیصلہ بوتہ نا کہ ما بند اجلاساں فیصلہ کناں، ما پچیں دیوان ءَ کہ را مہمان خاص لوٹاراناں یا چوش۔ گڑا ڈاکٹر کہور خان ءِ فیصلہ زاناں گون نہ بوتہ اوں کہ پدا اے ہمے بہانہ ءَ زرت و دیما آرتے یا اصل گپ انگت ءَ دگرے بوتہ؟ بچار، کہول خان ءِ اختلاف کہ شروع بو یا بی ایس او ءِ کہ استے اختلاف کہ شروع بو، آ سال رندا شروع بو۔ آئی مین، آئی تا کہ استے ٹائم لگت۔ اے نہ ات کہ فوراً کنونشن ءِ رندا کہ استے آ فیصلہ کو یا کہ استے جتا بو۔ تو آ کہ استے درا فیصلہ تا کہ استے شریک کتا۔ ہمے 86 ءَ پدا کونسل سیشن آ کہ استے ہما 86 آ کہ استے مئے کہ استے وائس چیئرمین، یاسین کہ استے وائس چیئرمین ات، آ کہ استے ہمودا نشت، ہمودا حلف زرت، درا چیز کو۔ اختلاف تو پدا شروع بو کہ وقت اے درا سنگتانی درمیان آ کہ استے نمائندگی بنیاد سرا یا کہ استے ڈنے کہ استے چی ءَ، پدا کہ استے ہمے بی این وائی ایم کہ استے جوڑ بوگ و ایشی سرا کہ استے ہم آ کہ استے ہما ڈنا چہ آتکا آئی سرا چے بو۔ دا کہول خان تو جندے آ اے وڑے اختلاف نیست ات۔ ہاں، اے گپا دیما جاگے وت منی، بلے ہمے دوران ءَ کہ ہمے گپاں کہ من کنگ ءَ اوں کہ مطلب ہمے دوران ءَ کہ یک اعتراضے و آیت صوبائی خود مختاری و حق خود ارادیت، اور دومی دگہ یک کہ ہمے کہ شما اے مردماں لوٹارینتگ اتاں، فرض کن آغا عبدالکریم کی ذہن ءَ، اور نوں آئی یک اعتراضے ہمے ہم استگ اوں کہ شما بزاں بی ایس او ءِ قیادت یا شما ہرچی کس کہ استاں ہمراہداریں سنگت، گڑا آغا عبدالکریم خان ءِ ذریعہ بی ایس او را سندھی بلوچ نیشنل فرنٹ ءِ نیمگ ءَ برگ ءَ ئے۔ ایشی تہا راستی چی ایں؟ آیا شمارا انچیں ارادہ بوتہ؟ نہ، اگہ چوش ارادہ ببوت گڑا پرچے ما بی این وائی ایم جوڑ کو؟ مسئلہ ایش انت کہ اگہ مارا کہ استے بلوچ پشتون فرنٹ ءَ روگی ببوت، گڑا بی این وائی ایم ءِ جوڑ کنگ ءِ و ضرورت نیست ات۔ آ فیصلہ کہ استے آ تو 84 ءِ کنونشن ءِ رند آ کہ استے بولان ءَ ہمے درائیں سنگت کہ استے ہمے فارغ سنگت کہ آ زمانگ ءَ بی ایس او چہ فارغ بوتا و نشتا و فیصلہ کتا کہ ما کہ استے دیما کہ استے چونکہ پی این پی ءَ شت نہ کناں، مارا کہ استے وتی کہ استے آرگنائزیشن کہ استے پیدا کنگ، جوڑ کنگ لوٹیت۔ تو ہمودا کہ استے آئی ردوم کہ استے بی این وائی ایم کہ استے بنیاد ایر کنگ یا ہما خیال کہ استے اودا کہ استے آتک اور آ خیال ات گوں کہ استے جالب و رازق و اے درائیں مردم کہ فارغ ات، آ درا کہ استے ہوار اتاں۔ ہاں، تا وقتے کہ پدا بی این وائی ایم جوڑ بو، ہمے درائیں مردم آئی تا شریک بو۔ اے دوران ءَ کہ استے چیزے مردم کہ استے بی این وائی ایم رندا جوڑ بو نا، اے آئی جی۔ بی این وائی ایم پدا رندا جوڑ بو نا، آئی ہمے اعتراض شروع کرتگ اتاں۔ نوں دگہ یکے ایش کہ من جستن تر اے تر کنگ ءَ آں کہ یک سنگتے است ات کہ آئی گوشگ ءَ کہ من ڈاکٹر کہور خان ءَ ہمے جست کرتا ہما دوران ءَ، گڑا آئی گوشتہ کہ منی جند وت مسئلہاں سرپد نہ بوتا، منا شاں ہرچی کس کہ امبریلا آرگنائزیشن یا کہ سینئر سنگتانی کرا چہ یک لائنے دئیگ بوتا، من لائن ما فالو کرتا۔ نی منی جست گوں تو ایشیں کہ آیا شما مسئلہ ءَ سرپد بوتگے یا شمارا ہوں لائنے چہ دئیگ بوتا، شما صرف لائن فالو کرتا؟ من نزانی لائن مطلب چی ہے؟ مطلب ہر چیز کہ شمارا سینئر سنگت گوشے۔ خیال آں، من و تو کہ استے یک گپ سرا کہ استے یک فکر سرا یا یک رائے تعین کنگ سرا کہ استے من و تو راہ ہواراں۔ تو آ تو یک طے شدہ چیز ہے کہ بھائی راہ ایش انت اور ما کہ استے آئی سرا کہ استے رواں۔ پدا آ راہ تا کہ استے اگر جال برز کہتے و راست و چپ روگ لوٹی و وتی پادانا دارگ لوٹی یا گامانا تیز کنگ لوٹی، آ پدا ہما درائیں مردم یکجا بیاں و فیصلہ کناں۔ سرپد بوت؟ نوں ہر مردم، مثلاً بی ایس او کہ استے، اگر سینٹرل کمیٹی یک فیصلہ کتہ کہ بی ایس او اے ڈولا کہ استے دیما روت، سرپد بوت؟ نوں آ کہ استے ہما فیصلہ آ کہ استے جالا کہ شنگ کنت، تو اے تو لائن دئیگے نہ، گڑا تو درائیں آرگنائزیشن آئی ءَ را کہ استے فالو کنت، چونکہ آ کہ استے یک ہما تنظیم کہ استے مسترے کہ استے ادارہ کہ استے فیصلہ کتہ۔ ڈیموکریسی تو ہمیش انت، انچو مخلوق دنیا کہ استے، ہمے امریکہ کہ استے پارلیمنٹ و کانگریس الیکشن بیاں و سینٹ الیکشن بیاں، تو آ کہ استے پدا رواں فیصلہ کناں، چاہے فیصلہ غلط آں یا جوان آں، خراب آں، آئی رند گے۔ لیکن فیصلہ و ہما مردم کناں، پدا جالا شنگ کناں۔ نوں آئی ءَ را من نزانی تو چی ڈولا کہ استے کہور خان ءَ گوشی کہ آئی ءَ را کہ استے لائن دئیگ بوتہ، تو آ فالو کتہ، آئی ءَ را معلوم نہ بوتہ۔ تو گپ و ایش انت کہ وختے کہ تو یک آرگنائزیشن ءِ تہا ادارہ آناں تعین کنئے، پدا ہما ادارہ آناں کہ استے تو اختیار دئے کہ آ فیصلہ بکناں مجموعی آرگنائزیشن ءِ خاطرا، پدا کہ آ یک فیصلہ کناں، جالا شنگ کناں، تو آئی را قبول نہ کنئے یا کہ استے تو گوشئے کہ استے مارا لائن دئیگ بوتہ۔ تو من نزانی آئی تہا کہ استے لاجک چی ہے یا کہ استے آئی تہا فلسفہ چی ہے یا کہ استے تو بلے انی چون تو گوشئے کہ انی تو گوشگ ءَ ات کہ پیسرا کہ بی ایس او ءِ ہمے کہ امبریلا آرگنائزیشن ءِ کہ پرشت ءُ پروش بوتگاں، نظریاتی نہ بوتگاں، دگہ چوشیں حکمت عملی نہ بوتگ، صرف جمہوری راہبندانی نہ منگ ءِ سبب بوتگ۔ بلے، ما تو ہمے گوشگ ءَ نا کہ مطلب لائن دئیگ و نہ، لائن و گڑا آ دوران ءَ لائن ہما ہے کہ اگہ مردم آئی ءَ چہ کستے انکار کت، ہما جمہوری فیصلہ ءَ چہ پدا کستے آ شتہ کسے ءَ را وتی گوں کہور ءَ را کستے جالب یا رازق ہوار کت، آ گڑا لائن بی کہ آ دو مردمانی لائن۔ اگہ اکثریت فیصلہ ءَ را کہ تو قبول کنئے، آ تو گڑا یک فیصلہ ہے آرگنائزیشن ہے۔ مطلب شمئے گوشگ ہمیش کہ امبریلا آرگنائزیشن ہے کہ ایوب جتک کہ اکثریتی رہبند ءَ فیصلہ بوتہ، ما ہما جمہوری رہبندانی مطابق ءَ چہ چلتگاں، گڑا آیاں اختلافات داشتہ، بی ایس او پروشتہ۔ راست؟ بلے۔ مارچ ءَ شما پریس کانفرنس کنے، پدا سپٹمبر 1987 ءَ شما بی ایس او ءِ سینٹرل کمیٹی و مرکزی کونسلرانی عدم اعتماد ءِ ذریعہ ڈاکٹر کہور خان ءَ گوں ہوار دگہ ہشت مردماناں ممبرشپی ءَ چہ ہلاس کنے اور ایشی جارات شما و ڈاکٹر یاسین نندے پریس کانفرنس ءِ ذریعہ مردماناں پبلک ءِ تہا کارے اور اعلان کنے کہ ایشان ما کشتگاں، بلے ایشی ءَ چہ بحران ہلاس نہ بی۔ پدا ڈاکٹر کہور خان 1987 ءَ بی ایس او ءِ دگہ گروپے جوڑ کن کہ بی ایس او سہب ءِ نام داں، پدا وتی بی رازق و جالب ءِ سنگت پدا پی وائی ایم جوڑ کناں، شمارا اے پدا مطلب اے دگہ ڈاکٹر عبدالحئی ءِ سربراہی ءَ کہ واجہ مولا بخشی ءِ دگہ سنگتانی سربراہی ءَ شو بی این وائی ایم جوڑ بی کہ ادا سیاست ءِ تہا یک مزنیں بحرانے کہ کشت و خونے کہ ہمے کشت و خون ءِ تہا مطلب فدا احمد ءِ وڑیں یا کہ ڈاکٹر سلیم ءِ وڑیں مرد جنگ بنت و شہید کنگ بنت، بازینے چم رو، بازینے دست ریاں۔ گڑا نوں سوال ایش انت کہ اے عدم برداشت، اے انتہا پسندی ءِ سیاست ترا شو پرچہ کنٹرول کرت نہ کو؟ بچار، اے انچیں صورتحال ہے کہ تو بدقسمتی ہم گوشت کنے، بلے ایش انت کہ بدقسمتی ءَ چہ گیشتر ما اگہ انگو آنگو دگہ تنظیمانی ہمے ڈولیں صورتحال ءَ را کہ بچاراں تو آئی تہا کہ استے ہمے وڑیں صورتحال ودی بی، ہمے ڈولیں کہ استے صورتحال کہ استے بی۔ تو اے پرشت و پروش ہر چیزے کہ است ات، کوشش ہر دو نیمگا کہ استے، منی خیال آ نیمگا چہ ہم کوشش بو یا مئے نیمگا چہ ہم کوشش بو، بلے بازیں چیز انچو بیاں کہ مئے اختیارا نیست اتاں۔ آرگنائزیشن و سیاست و اے درائے کہ استے چیزا را کوشش ایش ات کہ دارگ بہ بیتے یا کہ استے اوار ہمے تحریک ءِ جند ءَ را کہ استے وسیع نقصان مرسی، ہرچی کہ کم ایں۔ اے ہر دو ڈاکٹر سلیم ءِ اودا کہ استے شہادت و فدا احمد ءِ اے کہ استے مزنیں کہ استے وخت ءِ کہ استے مزنیں کہ استے تکلیف دہ کہ استے واقعہ و تکلیف دہ کہ استے چی ات۔ چیزے دگہ جاگہ انچو کمے کہ استے یک دومی ءِ رجنگ یا کہ استے برداشت، بلے آ کہ استے کمے رندا کہ استے آ سلو ڈاؤن بوت۔ بلے ایش انت کہ اے کہ استے ہما تقسیم کہ استے ہما چی گوشنت ہما سکیں نامرادے کہ استے واقعات اتاں۔ مردم آیانی سرا کہ استے ہمے مجید چے گوشت کنت۔ ہر دو ڈاکٹر سلیم ہم مئے سنگتے ات، بی ایس او ءِ نیمگا، ہمے ڈولا فدا شہید ہم مئے نیمگا ات۔ تو اے ہر دو عمل کہ آ سنگت کتاں، یا اے ہر دو، تو منی خیال آیان ہم مرچی تکلیف دنت، انچو کہ مارا ہم تکلیف ہست ات۔ تو آ ہم کہ استے ایشی سرا فکر کناں تو اے بلاہیں بحران کہ بو کہ مطلب اسٹوڈنٹاں در تپنگ زو، پسٹل زو، بازیں وانگ ءَ نشتاں، ڈن ءَ درہگ ءَ نشتاں۔ مطلب منا یاد ایں، ما کسان اتاں، اسکول ءَ اتاں، بلے اے مسئلہ بوتگ اتاں، ما کہ جنگ و چوپ، یعنی یونٹ ءِ سرا چہ بگر تک مرکز و کالج و یونیورسٹی آنی تہا جنگ و چوپ بوتگ۔ ایشی ءَ چہ بعد اے سلسلہ گوست دیما شو، مطلب پدا شما چیئرمین بوتے، پدا چہ بعد دگہ یکے بی ایس او چیئرمین بوتگ۔ گڑا آیا اے حالتانی سر تنیسی تک شے انویسٹیگیشن بوتا؟